يا رسول الله نارة يا هيدري يا علي عليه السلام حق دا إمام درود جبرو بابا دے بلا میں بالکل تھوڑا پڑھنے اور تو کسی دا محتاج نہیں کرے یہ جنازے دا اعلان ہے میں نہیں چاہتا جو میں جناب زیادہ دیر تکلیف دے ماں میرے پاس تو کچھ کرتے ہیں ایک کو میرا قصیدہ تے اس تے بعد ایک ویر بھائی میں پڑھنے جڑا میں قصیدہ پڑھن لگا میرا دل کرے جو پہلی سبحان تو لا تے 15 تک پڑھ قصیدہ میرا ایک ہوئے پتا ہے نا بندے بھی 15 قصیدے پڑھتے جو پہلی سبحان تو لا کے تے آدھا کلے بھی 15 سبحان 15 قصیدے نہ پڑھے نا قصیدہ میرا ایک ہوئے تے ایک ایک شعر ٹھیک ہے ایک سونی سونی صلوات پڑھو بابا دے بلند محمد محمد مولا اقبال دی زندگی دراز کرے مولا ای پرشان دے وقت لاوے بسم اللہ کرام میرا کیونکہ ہوندا اے گھر اے سارا اے وطن اے جو تساں ایندے حق دعا کر چھوڑیے تے وقت جانے یا علی وقت بیڑے پاری پارے ٹھیک ہے بے شک مولا تے کو قربان سن وقت لاوے مولا تے کو بہت بڑا ذاکر بناوے میسم بھائی کو مولا حسن دے وقت لاوے میں تے سمجھے میسم بیٹھے ہو ٹر گیا چلو آسم کو مولا وقت لاوے بسم اللہ جڑے کہنی نا انہاں دے روح تو موجود ہیں ٹھیک ہے نواب حسین دی مولا زندگی دراز کرے مولا کو عرشاں دے بخت لاوے مولا تس سارا کو عرشاں دے بخت لاوے آمین واسے وا میرا مرشد سونا فیصلہ کیتے آپ ہی نہیں بیٹھا بیاں کو کی دیوے نہیں میرا قصیدہ شروع جکم شوبان تو لا کے 15 شوبان تک پڑھنے قصیدہ ایک سونی سونی سلوات پڑھو با آواز بلند اللہم تھوڑا جا آواز کھول لالا اندا آواز کھول ایکو کھول تھوڑی جی بسم اللہ کرا زندگی دراز ہوئے ہونی چاہتا تے تا سبق سنو آ میرا بچڑا انہاں تو دعا کیا نے تیرا وطن ہے گھر ہے کیونکہ وطن لینی دعا بہت زیادہ لگتی ہے سونا کر کے قصیدہ سنا اسا تیرا ساتھ رہ سوں ہاں میرا بچڑا شیر پڑھنا چاہنا تو آپ بچنا منا میرا بھرا ہے مما نے واضح دینا سیالا کو راضی کر میں نہ سیالا کو راضی کرو اللہ کو راضی کرو
بے شک میں نو کر اللہ کو راضی کرا اللہ اللہ کو راضی کرا دعا منگو جو محمد نواز واتی آ سکے مولا دے ذکر جڑا آ گیا دی مہربانی ہے بسم اللہ کرنا چلو میں اگلے شعر چھوڑے نا ایک رو شعر بے پڑھدا شعر پڑھنا چاہنا پور ترے شوبان دے والے میری سہ دا میں شعر بڑے سونے دا تے تو سنایا ابا بے ون لالا بے ون بے ون اگلا شعر ترے شوبان امام حسین علیہ السلام دی آمد دا شعر پڑھنا تے لیکن مکڑا ہا علی مولا علی مولا علی مولا علی مولا مولا بھائی تیری زندگی دراز کرے تیری بھی مولا زندگی دراز کرے سدا سلامت رہے بسم اللہ کرام مولا تواری نظر یاد مزور تے مقبول کرے اگلا شعر ہن چار شوبان دے حوالے نال جڑے بابل ہوئے غازی بادشاہ دے نوکر بیٹھے ہو شعر پڑھنا چاہنا دعا پیا کہ نہ کنے بچڑا ہاں علی مالا علی مالا علی مالا علی مالا علی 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 مالا علی مالا جناب امیر حسن دا سونا بچڑا جناب قاسم دا شیر شیر پڑھنا چاہنا جلدی نال کیڑا بچڑا جشن ودے منے نے ہے تسا سوال کرو زوال بیبییاں کی ہستے جشن منائے جڑا جشن حسین بادشاہ سونے بت پوترا علی اکبر دا جشن منایا اور تو جو کر کے بچڑا علی مالا علی مالا سنتا
خصوصی نہ کرا ہن اگلا شیر امام زمانہ دے پڑھی ونجے چلو ٹھیک ہے اجازت بھائی ساکے صاحب دا غور بھی دیکھو تے اپنی محبت بھی دیکھو نوعیت بلند کر کے دل کھول کے اچھا بول کے ملا مار نارا بسم اللہ کرا بھائی قربان حسین مولا عرش مد بخت لابی ای ذکر دا صدقہ ہون امام زمانہ دا شیر پڑھنا لگا خصوصی دعا پیا کہ نہ کرے بچڑا ہا علی مالا علی مالا علی مالا نعرا مارو میری جرات نہیں بھائی نواز دی مولا زندگی دراز کرے جنت کو ملنی ملنی ہے جنت کو ملنی ہے نہیں جنت بھائی زوار میری گال سن میری گال سن جنت کو امتیاز سہی میں ہی وجہ تو کھڑا نا ملنی ہے تھوڑا جا کٹی چ کٹی تے مل سی جنت مل سی ٹھیک ہے کیونکہ ذکر حسین چاہے بیٹھے نا بسم اللہ یعنی 47 سیٹ کو ملنی ہے اگلا شعر دعا پیا گرے کنے بچڑا ہا علی مولا علی مولا زیادہ پڑ گیا ٹھیک ہے اچھا بل چاچا فیاض چاچا خادم حسین میرا بزرگ بیٹھے چاچا منظور خان وا اگلا شعر پڑھنا چاہنا ٹھیک ہے بسم اللہ کرا جشن دے حوالے نال تو شعر ہے امام مہدی دا شعر پڑھنا چاہنا کن بچڑا ہا علی مولا علی مولا اچھا استاد جی تے دعا کیتے تا ول اگلا شعر سن کے بچڑا ہا علی مولا علی مولا علی مولا علی مولا چاچا فیاض آخ نمن تو ناراض مہر مرید آخ نمن تو ناراض
ایک شیر میں ہوں دیا کے پڑھتا تو ایک شیر میں ہوں دیا کے. چلو میں مصائب نہ پڑھ سا, مصائب تواری ادھار رہے گی. ٹھیک ہے بس جتنا پڑھو مصائب ہوں بات چلو قصیدے تواری ادھار رہے گی. ٹھیک ہے اللہ تعالیٰ کو کہیں دا محتاج نہ کرے. بسم اللہ کرا بس چلو ہک بہن پڑھ سا. ٹھیک ہے شام تھی پیے تو میں کوشش کرے نا ایک یا دو بہن پڑھ کے میں دعا دے ہاں. ایک سونی سونی سلوات پڑھو بابا دے بلا نہیں نہیں سلوات اپن ہن بدل دے بلند آواز نال سلوات. وطن لے میں صرف بند دی خاطر ترا مصرا پڑھ کے وین میں ہک جڈو کرنے اوے چن عمران آ گیا اے تے گل ایمان آ گیا آواز تے فون تے پین دے میں کر نا گیا تے گل ایمان آ گیا اے چن عمران آ گیا تے گل ایمان آ گیا اے چن عمران میں جڑا کچھ پڑھ دینا کیونکہ شام ہو گئی ہے ہر ذاکر کو مولا ان کو عرشان دے بخت لاوے. مولا تب کہیں دا محتاج نہ کرے. وطن والے میں وین کرنے شام ہو گئی ہے بس او ذاکر نہیں جے ذاکر ٹائم دا پتہ نہیں. شان سنیے تھوڑا جہا ارمان چا سنو ایکو وے وڈی لہگ آیا کروا دی لہن دے قریب ہے مسلمان میں پڑھیا ہے دی لہ گیا شیا کیوں رونے نے کرے پوچھائی وڈی محمد عزت المد واسطے مولوی غلام حسن صادق حسین.